سرتك بشاك ورمى يا سرتك بشاك ورمى يا سرتك بشاك ورمى يا من نريدك يا لغمى يا سرتك بشاك ورمى يا من نريدك يا لغمى صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیرکار سامعین و سامعات، اللہ تعالی دا بہت شکر ہے اس مالک نے اس تقریب سائی دے اندر تکمیل صحیح البخاری دے سلسلے دے اندر اج دے اس اجتماع دے اندر تقریب دے اندر اللہ تعالیٰ نے مینو اور صحباب جمع ہونے کی توفیق عطا فرمائی. یقیناً بہت بڑی سعادت کی بات ہے ان والدین واسطے جن والدین دیاں بیٹیاں نے ماشاءاللہ صحیح البخاری قرآن پاک کا حفظ درس نظامی اور دینی تعلیم کو مکمل کیتا ہے. ادارے انتظامیہ اساتذہ طلباء معاونین سرپرستی فرمان والے اور بچیاں دے والدین ننیال ننیال والے تمام مبارک باپ کے حقدار ہیں. حضرات، اسلام ہر اس انسان واسطے پیغام عمل لے کے آئے ہیں، پر اسلام کو پہلا کچھ ایسیا انسانیت کے اندر انسانی معاشرے کے اندر جہالت پائی جاتی ہے سن کہ انہاں جہالتاں ویکھ کر کے انسان نوں انسان کہن لگیا وی شرم آتی. مثلاً مستدرک الحاکم دی روایت ہے، حضرت ساس صاحب ناجیہ رضی اللہ عنہ کو بیان کر دے
وقت کمین نبی پاک علیہ السلام و سلام کی خدمت لے طرح اندر ہویا میں بھی انہاں لوکاں دے اندر شامل سا فرمانے میں نبی پاک علیہ السلام و سلام کی زیارت کیتی میرے دل دے اندر اسلام کی محبت پیدا ہوئی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے کل دن نبی پاک علیہ السلام و سلام کو پورے گزارے دین سکھے آپ قرآن پاک دینا آیات یاد کی دیا تو جو میرے تک کرنا ماشاءاللہ دائیں اور بائیں اسٹیج تھے اور حال کے اندر قصیب تدار دے دولا بائی کرام تشریف بروانے سارے قابل احترام میں کسی ایک دا نام ہی رہ گیا تو میرے واسطے پریشانی ہوئے گی میں تمام علماء کرام واسطے دعا ہوا اللہ تعالیٰ سب دا آنا اور تشریف رکھنا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے حضرت شاہ صاحب بن ناجیہ علی اللہ کار فرماتے ہیں میں قرآن پاک دیا چند آیات بھی یاد کر لینا اور دین بھی ذکر یا ایک دن نبی پاک علیہ السلام کو سلام دے کول بیٹھے نبی پاک علیہ السلام و سلام نے قرآن پاک دیا کچھ آیات تلاوت کی میں آپ علیہ السلام و سلام کے کول سوال کیتا سنو میری دور جہلیت دیا جہاں کو نیکیاں نے اچھے کمال نے انہوں کا میرے کو سلا ملے گا آپ نے فرمایا شاہ صاحب بیان کر کے امال نے حضرت شاہ صاحب بن ناجیہ علی اللہ بلدان کو فرما دے رہے ہیں میں عرض کی سنو میری دو اونٹڑیاں گم ہو گیا میں انہوں کی تلاش کر نکلیا سردی بڑی سی رات کا اندھیرا ہو گیا ایک خیمہ میرے نظر آیا اس خیمے کے بعد ایک بزرگ بیٹھا سا میں کہا رات بڑی ہو گئی ہے سردی بڑی ہے چلو یہ کو روک جانے ہیں میں اپنی ساری داستان سنائی تے نال نہ کوئی پوچھے آ تسی کیوں باہر بیٹھے ہو یہ بزرگ کہنے لگا میرے گھر دے اندر بچہ بچی پیدا ہونے والا ہے میں اس واسطے باہر بیٹھا ہوں تے کہتے اس دوران ہی نا خیمے جو آواز آئی کہ بیٹی پیدا ہوئی ہے بچی پیدا ہوئی بزرگ کہنے لگا گڑا کٹ کے لوٹا دے حضرت شاہ صاحب بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں بڑی تکلیف ہوئی میں کہا بزرگو یہ نہیں کرو کہ بچی نو زندہ دفن نہ کرو میں نو دے چٹو جڑی کو قیمت لینی ہے لے لو اے بزرگ کہنے لگا میں اے دو اونٹڑیاں بھی لواں گا حضرت شاہ صاحب فرمانے کے لے لو کہنے لگا جس اونٹ تے تو سوار ہو گیا ہے یہ بھی لواں گا حضرت شاہ صاحب فرمانے کے بھی لے لو دو اونٹڑیاں تے ایک اونٹ دے کر کے حضرت شاہ صاحب بن ناجیہ رضی اللہ تعالی عنہ نے اس بچی کو خرید لیا اور فرمایا کرتے سن اللہ تعالی نے میری وجہ کر کے 160 بچیاں ایسیاں نے جنہاں نوں زندہ قبول ہون تو کائنات دے رب نے بچایا ادا مطلب ہے بچی نو زندہ درگور کرنا کوئی گناہ نہیں سمجھیا جاتا ایک صحابی کہہ رہے ہیں کنیاں بچیاں میری وجہ تو بچیاں نے 360 اور زید بن عمر بن نفیل بخاری کے اندر انہاں دا ذکر ہے انہاں دے بارے آندا ہے کہ انہاں دی وجہ کر کے 100 بچی 100 بیٹی زندہ درگور ہون تو بچی ہے اے 350 او 100 تھے اے تقریباً 450 بچیاں دا ذکر تے واضح مطلب حدیث پاک کے اندر سیرت دیا کتاباں دے اندر موجود ہے اور پتہ نہیں کتنیاں ہزار لکھاں دی تعداد دے اندر بچیاں نو زندہ درگور کیتا جاندا سی اس دور دے اندر اسلام پیغام رحمت بن کے آیا اسلام نے اس دور دی مظلوم بیٹی تڑپتی ہوئی سسکتی ہوئی بیٹی واسطے رحمت دا پیغام دیتا اور اللہ تعالی نے اپنا قرآن پاک نازل فرمایا تو جو کہنا حبیب کریا جناب محمد صلی اللہ ترا محبت نال درود پاک پڑھو صلی اللہ کوئی حرج نہیں درود پاک دوسری آواز نال پڑھن دے نال علماء بیٹھے ان شاء اللہ فتویٰ کوئی نہیں لگدا سارے کر کے درود پاک پڑھو جناب محمد
صلی اللہ علیہ وسلم ساڑی عجیب کفیت بن گئی ہے اور دوسرے پاس سے چھوٹے چھوٹے واقعات سنا دینے تھے اگو واقعی دی شبہ رہنا تیسی قرآن پاک سنا نیا دی سنا نیا نبی پاک دا نام لے رہے تھے تو انہوں کہنا پہندا ہے پڑھو دھوتے پاک ماشاءاللہ پڑھو الحمدللہ میں نا الحمدللہ پچھے جی اللہ دی رحمت دے رنگلے دی سادت گیا ضلع قصور دے ساتھی سن کھڑیاں دے انہوں نے میرے کو گل سنائی قاری صاحب کھڑیاں دے علاقے دے اندر ایک پنڈ دے ایک مولوی صاحب جمعہ پڑھا رہا سی تے جمعے دے دوران خطبہ جمعہ دے دوران کہنے لگے مولوی صاحب فرمان لگے اچانک نا میری نظر اٹھی تے قصور شہر چلی گئی تے میں ویکھیا قصور والے بابا جی بابا بڈھے شاہ رحمت اللہ علیہ وہ موجود نہیں سن میں پریشان ہو گیا بابا جی کدھر چلے گئے پھر میری نظر اٹھی تے لاہور چل گئی اوتھے ویکھیا تے اوتھوں والے بابا جی بھی کوئی نہیں سن پھر میری نظر اٹھی پاک بدل چلی گئی پاک بدل والے بابا جی بھی کوئی نہیں سن میں پریشان ہو گیا پاکستان کے بابے کتنے ٹر گئے کو آپ کتنے نہیں پہ گیا بابے ٹر کتنے گئے پھر میری نظر اٹھی تے بغداد شریف چلی گئی میں دیکھا پیر عبدل قادر جیلانی رحمت اللہ علیہ بڑے سارے بابے اکٹھے ہوئے نے تے پیر صاحب فرمان لگے او بابے او بزرگو پاکستان دے حالات بڑے ماڑے نے دہشت گردی ہو رہی ہے کچھ سوچو پاکستان دا اگے جی تو پاکستان دے اندر جنگ لگی سی تے تسی گھوڑے قید کر کر کے بم قید کر کر کے راوی دے اندر سوچتے رہ دے تے ہن وی کو پاکستان دا سوچو تے اگوں سارے بابے کہن لگے بابا جی او جڑا اسلحہ سی او دی ساڈے کول ٹریننگ سی اس اسلحے دی ساڈے کول ٹریننگ ہی کوئی نہیں دیکھو عوام کہندی سبحان اللہ عوام کی کہندی ہے جھوٹ سن کے کہندے نے سبحان اللہ تسی ماشاءاللہ سچ سن کے بھی بولنے نبی پاک دا نام ہے محبت دا پیار دا دورے پا بڑیا کرو رحمت دے ناس اللہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ السلام کو سلام دے سینہ پاک دے بڑا کے پاک دا فرمایا اللہ فرماتے ہیں نا قدن اللہ علی المؤمنین اس باسا کی جب رسول من انفسهم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفي ضلال مبين فرمایا تاکہ مسیحوں منا دے احسان کیتا اپنا رسول بھیج کر کے نبی پاک آئے اللہ کی قسم ہے اللہ نے وہ وعدے پر پیار کر دیتا ہے وعدے سبق سمجھا دیتا ہے جڑے لوگ فرق پاند رہے نا بنا میرے رسول اللہ کے نال پوچھے گے ساٹا نبی آیا تینا دے وچو ہی آیا نبی پاک نے آپ کے لوگوں کو کتاب حکمت کی تعلیم دیتی اتنا تک تزکیہ کیتا فرمایا وہی محبت بیٹی واسطے نبی پاک فرما
اللہ بول چلنا اللہ تعالی سے خوش نصیب جنت عطا کرنا عطا کر چھڑے گا دوسری روایت نبی پاک زیاد کی قدر کے انس بیان کر رہے ہیں رحمت پہلا علی السلام و سلام نے فرمایا من آلا جاریا نہیں حتا تب لوگا جا یوم القیامہ آلا فقما سما اصحابیا نبی پاک جس بندے کو اللہ کار میں دو بیٹیاں عطا کی دیا دو بیٹیاں مانا آگا جا رہی نہیں پڑھ کے چل رہی لیا پسیا آج اس ادارے کے دران والے بزرگ آئے بچے آئے جوان آئے بچیاں آیا نے بہن آیا نے بیٹیاں آیا نے ماما آیا نے بڑی توجہ نے کبھی سما کرنا اس حدیث نے بڑے سارے مہمانی نے وفا کی میرے مختصر کر کے بیان کرنا چاہنا نبی پاک نے فرمایا جس بندے کو اللہ نے دو بیٹیاں عطا کی دیا دو بیٹیاں بیٹی پیدا ہو جاتی ہے تے باپیا دی ذمہ داریاں پڑھ جاتی ہے جنہیں جنہیں بیٹی دی عمر بڑھتی جاتی ہے اوہوں نے ماں باپ دیا ذمہ داریاں پڑھ دیا جاتی ہے پھر خصوص اس دور کے اندر اس دور کے اندر پنج پنج سات سات اٹھ اٹھ دس دس سال دیا بچیاں کو ہر گلایا ڈالیے زیادتیاں کا نشانہ پڑھایا ڈالیے ایسے دور کے اندر باپ دیا ذمہ داریاں بڑھ گئی ہے ماں دیا ذمہ داریاں بڑھ گئی ہے برابر دیا ذمہ داریاں بڑھ گئی ہے پہنا تربیت دیتی جائے ماپیاں دیا ذمہ داریاں بڑھ گئی ہے چھوٹی عمر میں بچیاں کی تربیت دیتی جائے مانا آنا جانیاں کہیں نہیں جس بندے کو اللہ نے دو بیٹیاں باقی دیا بیٹیاں کی عمر بڑھتی جا رہی ہے تربیت کرتے جا رہے ہیں ماں نے تین بیٹھا کا طریقہ دس دیتا ہے دوپٹا لہن کا طریقہ دس دیتا ہے اللہ کو اکبر پھر حجاب کا طریقہ دس دیتے پھر نکاح کا طریقہ دس دیتا ہے پھر پردے کا طریقہ دس دیتا ہے پھر ماں نے کلی کلی کا رسم ڈال دیتی ہے بیٹا تیرے چاچے کا پتر بھی تیرے واسطے غیر محرم ہے تیرے تائے کا بیٹا بھی تیرے واسطے غیر محرم ہے تیری پھوپھی کا بیٹا بھی تیرے واسطے غیر محرم ہے تیرے ماموں کا بیٹا بھی تیرے واسطے غیر محرم ہے ایک ایک گل ماں باپ سمجھاندے جاندے رہے کلی کلی بات ماں تربیت کر دی جاندی ہے باپ تربیت نہ کرتا جاتا ہے مالا جاری ہے حتا تب لوگ جا مل گیا اپنی ذمہ داریاں پوریا پوریا نبھائی لے جڑیاں نہ بڑے ذمہ داریاں لگائیاں سر باپ نے باپ نے نبھائیاں نے جڑیاں ذمہ داریاں ماں دیا سر ماں نے نبھائیاں نے باپ کی گھر کا ذمہ دار ہے ماں کی گھر کی ذمہ دار ہے ماں کا بھی حق ہے بیٹیاں کی تربیت کرے باپ کا بھی حق ہے اپنے بچیاں کی تربیت کرے جڑی بخاری کی حدیث ہے کلکم رائن و کلکم مسئول ہر بندہ ذمہ دار ہے ہر بندے کو بھی ذمہ داری کا سوال کیتا جائے گا باپ اپنی جگہ تے ذمہ دار ہے ماں اپنی جگہ تے ذمہ دار ہے باپ کی نسبت گھر دے معاملے دے اندر ماں دی ذمہ داریاں بڑھ جاندیاں نے کیونکہ ہر وقت گھر دے اندر ماں نے رہنا ہوندا ہے تے پھر خصوص بیٹیاں تے معاملے دے اندر ماں دی زیادہ ذمہ داریاں نے کیونکہ سیاںے کہندے نے پہلی درس کا ماں دی گود رہا کر دیے پہلی درس کا ماں دی گود رہا کر دیے تے ماں دی اپنی تربیت دا بھی بڑا اثر بیٹی تے پیندا ہے من آلا جاریا پہلی اے ماں باپ اپنی بیٹیاں دی تربیت کردے نے اپنی بیٹیاں نوں جڑا بچی دلواندے نے بچی نے چلنا سیکھے اینے بولنا سیکھے تے کلمہ سکھا دیندے پڑھنا سیکھے تے قران پاک پڑھا دیندے اور پڑھی ہوئی ہے اے مطالعہ پڑھا دیتا ہے اینوں کتاب حدیث پاک پڑھا دیتی ہے زیادہ نہیں کر سکے سورہ نور دا ترجمہ پڑھا دیتا ہے سورہ مریم دا ترجمہ پڑھا دیتا ہے بیٹی دی عمر بڑھتی جاندی ہے ماپیاں دی ذمہ داریاں بڑھدیاں جاندیاں نے ہن بیٹیاں جوان ہو گئیاں نے بیٹیاں جوان ہو گئیاں نے ماپیاں تے بڑا وڈا بوجھ آ گیا ہے ماپیاں تے بڑا وڈا فرض آ گیا ہے ایک گل یاد رکھیا جے چیزا مت نیوالو اللہ دی قسم بیٹیاں جوان ہو جان تے خیرت مند باپیاں دی اولاد دی نگراں وچ جاندیاں نے پاک کروٹ دی مدد تے دعا کر دے اللہ تیرے گھر دے اندر جوان بیٹی موجود ہے میری عزت دی حفاظت فرمانا
اس دور دے اندر جس دور دے اندر فتنیاں دے دروازے کھلے نے اس دور دے اندر جس دور دے اندر عورت دے بطور ٹیشو پیپر استعمال کیتا جا کریم دی مشہوری دے تے عورت دے وے بسن دی ٹکٹاں کٹے تے عورت کٹے کوئی بھی کام ہے کوئی بھی بڑا پروجیکٹ اس تے شروع کیتا جا رہا ہے عورت دے نام تے تشہیر کیتی جا رہی ہے ایسے دور دے اندر ماں پہ آدیا ہور ذمہ داریاں بڑھ گئی ہے اللہ اکبر اللہ اے روشن خیالی دے نام تے اے کتے جناب ویلنٹائن ڈے دے نام تے کتے آزادی مارچ دے نام تے مسلمان بیٹیاں نو برگ لایا جا رہی ہے مسلمان بیٹیاں نو اللہ دی قسم راہ ہدایت تو اسلام دی پڑھنا کوشش کیتیاں جا رہی نے جیجا وطنی والے دے تو دے کریا دے آوے دلم دی بات تے غور کریا دے اوے خیر اپنا مشن اپنا لٹریچر اپنا پیغام پہنچان واسطے اس حد تک جا چکے پاکستان کے اندر ویلنٹائن ڈے منایا گیا اور اسی طرح آزادی مارچ کے اندر ایک نام مسلمان بیٹیاں نو برگلاؤ کی کوشش کیتی جاتی ہے لیکن مسلمان ایڈا کمڑا ہے مسلمان ایڈا چلا ہے مسلمان ایڈا اپنی ذمہ داری تو دور ہے ایڈی بیٹی ہے کالج کے اندر پڑھتی ہے یونیورسٹی کے اندر پڑھتی ہے مادر تیرا میری باپ کا غصہ نہ کرنا نہ میں کالج کے خلاف ہوں نہ میں یونیورسٹی کے خلاف ہوں نہ میں ایم اے کے خلاف ہوں نہ میں بی اے کے خلاف ہوں نہ میں ایم ایل اے کے خلاف ہوں نہ میں پی ایچ ڈی خلاف ہوں سارا کچھ کرنا چاہیے کالج کے اندر مسلمان کی بیٹی یونیورسٹی کے اندر مسلمان کی بیٹی اللہ رب اللہ تے انداز کیا ہے مسلمان اپنی جیب وچوں اپنے رزق کے حلال دے وچوں لکھاں ہزاراں فیس بھر کے اس کالج کے اندر اس یونیورسٹی کے اندر اپنی بیٹی نو تعلیم دلوا رہی ہے تے اگے تعلیم دین والے نہ تے نو قران سکھا دے نے نہ اینو حدیث سکھا دے نے نہ اینو جناب اور تربیت دے دے کی سکھایا جا رہی ہے مسلمان اپنی جیب وچوں پیسے بھر کے اپنی بیٹیاں نو مدرے سکھوا رہے نے تسی کہو جی اسی تے کدی نہیں انج کیتا ظاہرن کوئی بھی انج نہیں کردا ظاہرن اے پچھلے سال دے اندر پاکستان دے بڑے بڑے نامور کالج یونیورسٹیاں جنہاں دی سوشل میڈیا تے ویڈیو وائرل ہو جان رہے تعلیم دے نام تے بے حیائی سکھائی جا رہی ہے جتنی زیادہ تعلیم یافتہ بیٹی اتنی زیادہ بد اخلاق ہے اور جڑی تعلیم بیٹی نو پردہ نہ سکھا کرے سکھا سکے میں اسی تعلیم تے لعنت بھیجنا جڑی تعلیم بیٹی نو اللہ دی قسم اخلاق نہ سکھا سکے اے تعلیم نہیں ہے جہالت ہے اور جڑی تعلیم بیٹی نو غیرت نہ سکھا کرے سکھا سکے اور تعلیم نہیں جہالت ہے تعلیم وہ ہوں گے جن کے اندر دین ہے جن کے اندر نماز ہے جن کے اندر حیا ہے جن کے اندر تلاوت ہے جن کے اندر اخلاق ہے جا کے اپنے ملک کے پڑھے لکھوں کے لوگوں کے اوپر بیٹھ کے پوچھئے اس وقت سب تو زیادہ پاکستان کے اندر اگر کسی عورت کو طلاق ہوئی ہے تو سب تو زیادہ تعلیم یافتہ عورت کو طلاق ہوئی ہے حالاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑی عورت بغیر کسی وجہ تو اپنے خاوند کو طلاق دا مطالبہ کر دی او جہنم دی خوشبو بھی نہیں پا سکے میرے بھائی بات کیجئے توجہ کیجئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من عام اللہ تجھا ماشاءاللہ گل سمجھ آ رہی تو جو کرنا اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام رحمت بنا کے بھیجا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آ کے کائنات کے لوگ رحمت کا پیغام دیتا آپ نے منا نہ جانیا تے ہتر پر آو اور میرے بزرگوں نے بھی وہ فرمایا بیٹیاں نہ کرے جتیاں نے تو ذمہ داریاں بات کہیا دے اس ذمہ داری نے در پتائی نہ کریا دے کیونکہ ایک بیٹی دے معاملے کے اندر پتائی کر لئی ایک نسل برباد ہو جانی دے نسل برباد ہو جانی ہے ایک بیٹی بگڑ گئی ایک نسل بگڑ جانی ہے میں مبارک آتے اس طرح دا حضرت کاری مشکور ساتھ صاحبہ کی نا ہونا جتنے ستینی ادارے دے تمام کیتا ہے سینکڑیاں کی تعداد دے در بیٹیاں پڑھ رہے جانے کہ ہونا باپیاں باستے ہوئی مبارک بات ہے جنا تمیل حکم کی دی جنا دیا بیٹیاں نے اللہ کی
گڈی ہوئے گندم تے کدی مکئی اگی ہے او بولو بیجی گندم ہوئے تے کدی مکئی اگی ہے نہیں اگی تے ایویں جے کر لے آندی دنیا ہوئے تے دین کتھوں آنا اللہ اکبر کدو ہوئے دا دین کدو ہوئے دا اج تو ساڈیاں بیٹیاں دین دار ہو گئیاں اللہ اکبر تیرے کلو ابھی میں کریے آج جناب محمد دودے پاک رو دا صلی اللہ ہو مہمانا دان جان دا سلسلہ جاری رہنا کیونکہ پہلی تقریر ہے پہلی تقریر تے جلسہ سدھیاں کرنے لگ جاندی ہے تے تسی تو ایڈے دے سجے کھبے ویندے رہنا تے میرا ٹائم تہانوں بار بار ہی کہندے آ گزر جانا میرے وال ویکھو او میرے وال ویکھو تو جو ہے ماشاءاللہ اور تو جو ہے تو جو کر رحمت کائنات جناب محمد اور سن تک تے شاہ کے امم آیا سونا جگ تے شاہ کے امم مایا سونا جگ تے شاہ کے امم مایا بن رہے دکھیا دے غم مایا سونا جگ تے
ولكن يجب ان يكون هناك
ਸਾਡੀ ਕੁਲਾਮ ਤੇ ਕਾਰੀ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਪਰ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਇੰਤਖਾਬ ਕਰਨ ਲੱਗੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਬੁਲਾਏ ਗਏ ਅੱਲਾਹ ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡੀ ਬੇਟੀ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਲੈਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਆ ਇਧਰ ਜਾਓ ਮੈਂ ਤੇ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨਾਲ مشورہ ਕਰ ਲਵਾਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਉੱਠੇ ਨੇ ਸ਼ਕੀਦਾ ਫਾਤਿਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਦੇ ਕੋਲ ਗਏ ਨੇ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੇਟੀ ਮੈਂ ਤੇਰਾ ਨਿਕਾਹ ਕਰਨਾ ਚਾਹਦਾ ਤੇ ਅਲੀ ਨਾਲ ਕਰਨਾ ਚਾਹਦਾ ਬੇਟੀ ਇੱਕ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖਣਾ ਮੈਂ ਅਲੀ ਦੀਆਂ ਦੌਲਤਾਂ ਨਹੀਂ ਵੇਖੀਆਂ ਅਲੀ ਦਾ ਦੀਨ ਵੇਖੀਏ ਅਲੀ ਦਾ ਇਮਾਨ ਵੇਖਿਆ ਏ ਕੀ ਵੇਖਿਆ ਹੈ ਕੀ ਵੇਖਿਆ ਹੈ ਦੀਨ ਤੇ ਇਮਾਨ ਵੇਖਿਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਦੀਨ ਵੇਖੋ ਦੀਨ ਦਾ ਪਰ ਹੁਣ ਦੀਨ ਲੱਭਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮਾਂ ਪਿਓ ਕੋਲੇ ਦੀਨ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਕਿੱਥੋਂ ਦੇਣਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਗੌਰ ਕਰੋ ਮੇਰੇ ਭਾਈ ਤਵੱਜੋ ਕਰੋ ਅਗਰ ਆਪਣੀਆਂ ਨਸਲਾਂ ਮਹਬੂਬ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਆਪਣੀਆਂ ਨਸਲਾਂ ਦਾ ਮੁਸਤਕਬਿਲ ਮਹਬੂਬ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਇੰਤਖਾਬ ਦੀਨ ਦਾ ਕਰੋ ਮੇਰੇ ਦਾਏ ਔਰ ਬਾਏ ਲੈਫਟ ਔਰ ਰਾਈਟ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮੇ ਉਲਾਮਾ ਮੇਰੇ ਤੋਂ ਸਾਰੇ ਜ਼ਿਆਦਾ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਨੇ ਲੇਕਿਨ ਬੜੀ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਸਾਡਾ ਇੰਤਖਾਬ ਦੀਨ ਨਹੀਂ ਹੋਏਗਾ ਉਨੀ ਦੇਰ ਤੱਕ ਸਾਡੇ ਮਾਸ਼ਰੇ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਖੈਰ ਆ ਸਕਦੀ ਹੈ ਨਾ ਬਰਕਤ ਆ ਸਕਦੀ دین تو علاوہ اور کوئی رستہ بھی خیر برکت والا نہیں ہو سکتا اللہ کو اپنا غور کرنا رحمت کرنا جناب محمد صلی اللہ علیہ وسلم پر جو کرنا ایک بیٹی والی کی ذمہ داری ہے دیکھو بیٹیاں والے اندر ویا دیکھو اللہ کو اپنا اج ساڈے گھر دے لوک دین مگدا جا رہے ہر بندہ کدے مولوی دی بچے نماز بھی پڑھ دے بچیاں پر تیری گل نہیں بچیاں بچیاں دین تو دور نے بچے دین تو دور نے ودی بتائے کہ ماں دی کول بس لائے کہ ماں کوئی دین کوئی تے دیاں کوئی تو دین رے کہ باپ کوئی دین کوئی تے پتر کوئی تے دین رے اللہ تو اپنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی واسطے دین دا انتخاب کیتا اور ساڈا کی حال ہے بیٹیاں والے کوشش کرن اگر اے میں کئی ویکھے نے اللہ دی قسم مادر تے غصہ نہ کرنا باپ نے بڑے چاول دین پڑھائے بخاری بھی پڑھا دی درس اعظم بھی کروا دیتا ہے ہفتہ بڑا دیتا ہے کاریا بڑا دیتا ہے لیکن برادری دی ضد دے اندر اے باپ اپنی بیٹی واسطے دین دا انتخاب کر سکیا دین دا انتخاب نہیں کر سکیا ہوندا کی ہے انہیں بیٹی نے 7-8 سال اپنی زندگی دا قیمتی وقت تعلیم دے اندر صرف کیتا ہے تے اوتھے نکاح کر دیتا جاندا ہے جتھے بیٹی نو سنت دے مطابق نماز بھی نہیں پڑھن دیندے اوتھے شادی کر دیتی جاندی ہے جتھے تی نو قران و سنت دے مطابق زندگی نہیں گزار اللہ دی قسم مسجد دے اندر با وضو بیٹھا مبالغہ رائی نہیں کر رہا ایسی بیٹیاں بھی موجود نے جنیاں ہاتھاں نے کاریاں نے عالمہ نے سسرال والے مجبور کر دے نے شرک کر دے سسرال والے مجبور کر دے نے تیار بھی بنا دے سسرال والے منظور کر دے نے غیر اللہ دے نام دیا مجبور کر دے نے غیر اللہ دے نام دیا نظرہ نیازاں دین تے او دی وجہ اے وے اے باپ دی ضد اے میرا بھرا کہندا ہے میں اگر تو باہر رشتہ کیتا میں تیرے نال رس جانا اللہ کو اللہ میرے بھائی دین دا انتخاب کیجیے دین دے معاملے دے اندر رکاوٹ پائی پڑے اے رکاوٹ توڑ دیو دین دے معاملے دے اندر رکاوٹ ٹہل پڑے اے رکاوٹ توڑ دیو دین دے معاملے دے اندر کوئی رشتہ دار رکاوٹ پڑے رکاوٹ توڑ دیو دین نو کسی بلند کرو گے اللہ دی قسم رب تہانوں بلند کر چھڈے اللہ کو اللہ تو یہ کرنا رحمت کے جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی واسطے دین دا انتخاب کیتا دین دا انتخاب اے تے جناب میں گل سنائی اے دنیا والے دی گل پتر والے دی گل سناوا اے جناب رشتہ ویکھن واسطے آندے نے سچی بھتیجی اے دی اے جناب دین دا ان واسطے کیتا ہے ہبدا کاریا عالم ہے با پردا اے نماز دی پابند اے روزے دی پابند اے حیا دار اے اے سکا چچا اپنی بھتیجی دا رشتہ لین واسطے تیار کوئی نہیں کیونکہ دا باپ بھی رکھدا جہیز نہیں دے سکدا اے دا باپ جہیز دے اندر موٹر سائیکل نہیں دے سکدا
ਤੂੰ ਬਣਾਤੀ ਜਹੇਜ਼ ਅੰਦਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲੈ ਕੇ ਆਈ ਤੂੰ ਬਣਾਤੀ ਜਹੇਜ਼
اپنے جس اپنے ملکیاں تو لے کے آنا سی نا ایتنا کریا تورے رحمتا سر کیوں رحمتا بڑا دے دیا دے اللہ دی رحمت بھنگی آنے اللہ دی رحمت بھنگی آنے دیا تے بروڑی بھنگی آنے احساس تے عزت بھنگی آنے ہمت فدیاں نے دیاں تے پرونی فدیاں نے اتنا شکیوا کرنی تقدیران دا بڑا مانے نانویران دا اے پتر دا نکاح کی دا تے باپ تو کہندا بجھی میری یہ جی بڑھ دی ہوئے لی درہ ہو رکھ دے نکاح کر دے تیتی دا نکاح کی دے سسرات بارے بھی تان کر دے خامد بھی تان کر دے لیکن اپنے کار پہ ٹھیرے دیے کہ میرے باپ دی پگڑی دے کو حرف لا جائے میرے باپ دی عزت دے کو حرف لا جائے بس اس تو کپڑے ہم تو کپڑے دلا کے درا کے دنیا کو دل جا دیا دے اپنے ماں باپ کا شکوہ نہیں کر دیا ناشکی وکرنی تقدیرہ تا بڑا مان گنا ویراندا ویرا دی غیرت ہندیاں نے دیا تے پرونیاں ہندیاں نے تے اے لے کے آندیا رحم تری بابا دے رزق چ برک تمی اے لے کے آندیا رحم تری بابا دے بڑیا خوش قسمت ہندیاں نے دیا تے پرونیاں دیا تے پرونیاں ہندیاں نے تے جد اپنے گھر ٹر جاندیاں نے ویڑا سجا کر جاندیاں نے جد اپنے گھر ٹر جاندیاں نے ویڑا سجا صلی اللہ علیہ وسلم کتنی بڑی سعادت دی بات ہے لیکن شرط اے وے کہ بیٹی نو برا نہ سمجھیا جائے بیٹی تو نفرت نہ کیتی جائے بیٹی دی تربیت کیتی جائے تے پھر بیٹی دا دین دا انتخاب کر کے نکاح کیتا جائے پھر اللہ تعالی عظمت کی عطا کرے گا جنت بھی دے گا تے جنت دے اندر
نبی پاک دا گوانڈ بھی ملے گا چھوٹی سعادت نہیں اور جنت تے ویسے لب گی تے بارہ لگ جانی ہے انشاءاللہ دعا کر اللہ ساڈے سارے دے نصیباں وچ کرے ایک جنت ہوئے پھر جنت دے اندر نبی پاک دا گوانڈ ہوئے اللہ اکبر اللہ تو جو کرنا آخری بات میں اپنی بات ختم کرا وقت ہو گئے رحمت کائنات چلا پہ محمد تھک گئے ہو درود پاک پڑھو صلی اللہ ہو رحمت کائنات چلا پہ محمد ایمان بتا ایک نات سناتے میں بغیر شیرا تو تقریر سنانی ہے لیکن کی کریے ہوں سارے میزبان نے انہوں کا حکم پورا کرنا پڑا ہے پر تھی ایک بار ایڈوانس کہو سبحان اللہ جن جن نبی پاک نال پیار ایک بار سجا چوک کے کہو سبحان اللہ ایمان بتاوڑے لئی ایک نعت سناتے ایمان بتاوڑے لئی ایک نعت سناتے سڈ پیر محمد نے صلی اللہ علیہ وسلم ایک بار نہ گونج پی جائے حال گونج جانا چاہیے میری زبان تے نبی پاک دا نام ہے پتہ لگے سونے دے نوکر غلام کٹے ہوئے نے ساڈے پیر محمد صلی اللہ علیہ وسلم ادھے کو بولے ادھے رہ جو سارے بولو گے تے گل سچی بن جانی ہے ساڈے پیر محمد صلی اللہ علیہ وسلم ساڈے پیر محمد گل مک دی مکاتے وا ایمان بتا نبی پاک نے بیٹیاں دا مقام بھی بیان کیتا بیٹیاں دا شان بھی بیان کیتا میرے پیغمبر نے بیٹی دی عزت بیٹی دا احترام بھی دسیا لیکن صدقے جاواں نبی پاک نے تربیت کروانیاں بھی حداں کر چھڈیاں نے اللہ اکبر اے چچا وطنی والیو اے جمعیا مرکز امام کی نام مستدار دا تحفیظ القرآن ہے تحفیظ القرآن للبنات کے اندر آن والے ہو اللہ کی قسم میں بڑی بڑی گل سمجھا لگا نبی پاک کی تربیت کی گل سنا لگا تے بیٹی دے حوالے سنا لگا اس دور کی گل سنا لگیا جس دور کے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر میرے پیغمبر دے گھر دے اندر نبی پاک کی بیٹی میرے پیغمبر کی بیٹی توجہ توجہ پوری تقریر تن چوڑ تین چار منٹ کے اندر نبی پاک کی بیٹی بیٹی اور ان کے بارے نبوت والی زبان نے فرمایا بھی انا فاطمہ کا سجدہ تو نساء اہل الجنہ میری بیٹی فاطمہ جنتی عورتوں کی سردار ہے بیٹی اور ان کے بارے نبوت والی زبان نے فرمایا ان فاطمہ تو بذات منی ومن اداها فقد اداني اور بیٹی اوئے کائنات کے لوگوں اور جن نے اکھ کھولی اللہ کی قسم
شام بھی قرآن پاک کی تلاوت دن رات کتاب و سنت دا پیغام لیکن نبی پاک نے ایسے عظیم شاندار پتینا ماحول کے اندر بھی اپنی بیٹی دی تربیت دے معاملے کے اندر خاموشی اختیار کی تھی ایسے پکیزہ ماحول دے اندر بھی نبی پاک بیٹی دی تربیت دے معاملے دے اندر چپ رہا ہے ساڈا تے ماحول ایڈا گندا ہے فیس بک دا ماحول ہے یوٹیوب دا ماحول ہے بے حیائی دا ماحول ہے مجریاں دا ماحول ہے گانیاں دا ماحول ہے ایڈا گندا ماحول ایک وقت ہوندا سی اے مسلمانو پاکستانی ایک وقت ہوندا سی مسلمان دی بیٹی دے والا نصورے دیاں کتنا ملی سی دیاں اور مسلمان دی بیٹی ہے گھر دی چار دیواری کے اندر بیٹھ کے ٹک ٹاک بناتی ہے پورا جہان ویندا پیا ہے ایسا گندا ماحول ایسے ماحول دے اندر کیا بیٹی دی تربیت دے معاملے دے اندر سستی کرنی چاہی تھی بولو کرنی چاہی تھی نبی پاک نے ایڈے سونے ماحول دے اندر بھی اپنی بیٹی دی تربیت دے معاملے دے اندر خاموشی اختیار کی تھی میں دسنا چاہنا بخاری دی روایت سنانی ہے وقت نہیں لینا زیادہ میرے بڑی لمبی حدیث ہے حضرت عبداللہ بن عباس فرماندے نے نبی پاک نے فرمایا یا فاطمہ بنت محمد صلی اللہ بولو ذرا صلی اللہ علیہ وسلم یار نبی پاک تو ود کے کو عظمت والا میرے پیغمبر دی بیٹی تو ود کے کو عظمت والی بیٹی لیکن صدقے جاواں کیسا انداز ہے نبی پاک دا تربیت دا اگر میں بیٹا میرے مال وچوں جو لینا ہی لے لے لا اغنی ان کی من اللہ شیئا تو یہ آخرت دے معاملے دے اندر میں تیرا باپ محمد صلی اللہ علیہ وسلم میں میرے کام نہیں آ سکتا بیٹا اگر جنت وچ جانے تے نیک عمل کرنے ہون گے اعملی یا فاطمہ دوسری روایت بیٹا نیک عمل کرنے ہون گے تے صدقے جاواں اس بیٹی تو ہی جنہیں بابا پاک دیاں گلاں نو ایسا پٹ کے سینے لائے چل دیاں پھر دیاں نے تیرا دل قرآن دی تلاوت کر دیاں پھر دیاں بچیاں دی گل بچیاں نال جناب بچیاں نو دودھ پلایا تے قرآن دی تلاوت تے جڑیاں خاندانی تیاں ہوندیاں نے ماپیاں دے پگ دا خیال رکھدیاں نے میں آخری درخواست کر کے گل مکا دینا چاہنا میری او بھنوں آ جڑے تسی سر تے دوپٹے لے لے اے دوپٹے نہیں تہاڈے باپ دی پگڑی ہے اے جڑیاں سر تے چادراں نہیں نے اے چادراں نہیں تہاڈی ماں دی عزت ہے انہاں پگڑیاں دی انہاں عزتاں دی سلامت اے انہاں عزتاں دی حفاظت کرنا پگڑیاں دی حفاظت کرنا اللہ تعالیٰ کو دعا ہے اللہ ساڈیاں بہناں ساڈیاں بیٹیاں نو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے میں طالب علم نے جو سبق سنایا اللہ جو اچھا ہوئے وہ تیری رحمت نال ہوئے جو کمی کوتاہی ہوئی ہے میری طرف ہوئی ہے درگزر فرما کے صحابی کو قبول فرمانا 19 مارچ بروز اتوار مرکز امام بخاری اہل حدیث و ادارہ اشاعت القرآن والحدیث 109/12 توحید پورا دے اندر سیرت امام اعظم محمد رسول اللہ